موسن بشير بھائی تھینک یو لو یو ساڈے پیج دے صدا بار لونی جناب سب توں پہلا 200 بار سینڈ کیتے نے پہلی ویلکم موسن بھائی لو یو ہو گیا مکھاں دا بہت شکریہ شاباش ملک اجمل ملوانا ویلکم وعلیکم السلام بھائی جان پوائنٹ بھائی نمبر دس چودھری موسن بشیر ساڈے نال رہن دی ساڈے پیج دے سپانسر یو کے توں 200 سٹار سینڈ کیتا مصطفی مونگا والا پیارا بھائی ساڈے نال رہن سپورٹس 11 پاکستان شوٹنگ اچھی ہو رہی ہے سنگیو تو سٹار سینڈ کر کے سپورٹ کرو سٹار سینڈ 8-12 پوائنٹ جی 8 پوائنٹ سپورٹ کلب 12 پوائنٹ گجر کلب ہائے کمال الدین ہے
ਵਾਲੀ ਗੁਜਰਵਾ اگیا تھوڑا جا میاں ہمایوں وعلیکم السلام جناب فیض گجر ویلکم جی ہائے ہمانی ہائے ہائے جی ہائے